لسان السحاب تنصفت حاولنا تبقى خوينا نهزباوي دحنا تقراي تتوننا إيمان حارنا قادر نقبل حقرنا سنة عبيتي وراي حزبنا عمنا أحد نرتعن نفتحي سقومات من ديا هدبيت ميديا من ديا هدبيت ميديا هدبيت اندعتا فلفت تصيحة بريتا هدبيت اندعتا فلفت تصيحة بريتا دبيت ميديا عفنوي من ميرا صيوني نابيد أيون قويتانا نخصوم نايد حنا نبع الهدارتي ونبع الهدارتي تابع حق البنا الحق أوريت بحق ونجل من تكرسنا مقبل فلاميت زغنت منبر صلات منبر ياريد منبر سلامة مسرة سلطان فلسفنا قصات أبرها وعطوها كاليه هاتسي قبر مسك نقصت سابان كالت لعلق للتمئيت نقصت عزنقص لا قدست ختمها رئيس أدبارات وقدامات أخشوصيون كوعن بعل هداتين كتشحن عصر شمنتن عامة مرة بصحكم بصحنا نبلن نخلنا وسط عدن وصان نبر أرثوذكساوية أبز قدس بعد ترخينا بركة وتسين كنساتفن من تفصم سلام عدنا على ملان كنسلن منفساو طوعيتها تغرر بسلام مصوتا بأكان زيت مصرما بزحساب قطري نبأكم سددتا رئيس أدبارات وقدامات أخشوصيون بيت كريستيان سلام تعني هذا اللي كبرانن بيتسب دبيت ميديا كم تخطتلتي مدب كواخم نواخم علومي مدب كواخم نواخم كمتو أبرستري وزلهم قبل على تجراي أنتت زفردلنا صلاعي حزون زي عرفة مخانو يو زلن حواليتها زملاخت بوهن جمرينا نجرجن نايتمال زحلفنا يوم مدباتون تاي مسلنيرهم زبل سرخمنا فيدباك ون نواهم كنبلينا قالوا عبيت زعواتات ون بتحتري وم زلهم اللونا حزون مسانا صنيحهم مدلوات ناخد تكافلوا عدمناي ناب تمال زوجح ليتي قبل على سراوي تجراي نايدرون متقعتي فصيمو صلاعي زول زينا بربعة قانقا كنحلف موكيرنا دقاسه دقسنان بقليلو خنبر الله زخللو درجة زلن عينا زلغ يعني جن هيوتنا تمسقاقيلو ليتن قطرن كنسرح بزي عرفت كنسرح كلنا مستقالي مس فيسبوك يوتيوب فيديو تاعت لطيفو فرانك مزقرم ولا دير كميديا تاتنا الكامخاد أقوى كم زي كونه أنا خمت مالت تسمع عنه يزارب زلهو زحلفنا مرداتا قاليو تحبرت سبنا كفلت أصل زلهو نحنا يقدسنا مانم حلافي يخون كالي يخون بوع نمنتهيكم زجيركم حلفكم مو نحنا كو قصد بيلنا أبروش كن قورمينا دلينا يرنا زول اللوية أبروش غيرمنا أيمنا عنها ونكم إلهم مالتي زي انتاي خوينو تاي ترخيو تاي قاتي مزبل حبرت سب كفلت أب مقبار إخا حزب خاخت الدالو تغل صلاتنا حزي خون تمالي ولا ون صباح نعنا أطفيهم كنا ورزدولي صلاتي يوم زلونا زوم صلات زيهم انت يطفونا ندهلو هلونا نحن الرقاقس يقبعنا نمبر نافتفتنا انت أتيخا أغلى أتيخا إخا كاو ياو موسى أخان زي موسى أخانون بزح الرقاقس كاخت زارة بيتخلن بعلغا مالتي سلازي تزقات أما تزاري من أين
زحلفنا يوينا نحنا خندزيو مسوعتنا كفيلنا خندزيو عينة نبرة عنيو أيبلنا تنزحلفناين قبل علي سراوي تقراي ما تقعتهم في الصامي أمريتو مسقروا بتهزبي عبز الزرار ولو بوتا بدرون ما تقعت مقبار بزخونه يكون مسفرتي بزخونه يكون ملكعي كوم عينة قفعي كفتصملو فتصم يقبان قفعي كفتصملو ترحي يقبان ترحي يكونن بصرو حد قزي قبل علينا تصلائي خمزي عينة سقوم توزيلو خمزي عينة تقعت أو صيحو خدمل كلنا عريو مور زي موصحوني قرمني بدنبي كافتو زو بصحون لعلى زي موصحو بتعمي قرمني بحر حدا نعبنت بتات مال زحلفنايا سلست عينة سبات تقارس أب سلستة تمقيلنا بتات مال زحلفنايا مرداتا احنا تهجبت اني نحلفنا سق ايبلنان مالت سئلنا بتقرينيا قونقاونا يكونن عالم يفلط لنا بعربينيا حلفنا اينا بانجليزينيا حلفنا اينا بمحارينيا حلفنا اينا بتقرينيا حلفنا اينا بوزي خون حلف كلنا سلا زي دخمنا يكونن وين السو سلا زحلفنا شلمات سلا نروح ولا يكونن ندوم ريبورت بان قبال كموني تغيرو جن سلست عينة تغار خوينا بتاز بصحتنا قاليو بتجفجف على سراويتنا زبصحه بدقصهم اندهالو بدرونز جفجفوهم እንኳ ጨፍጨፍዎም ይሄው ሕወሓት ከምዚ ኢላ ክትመጽእ ቦርደር ጥሒሳ ምናምን ኢላ ናብ ዓፋር ክትኣቱ 10 ገለ ኪሎ ሜትር ይብሉ ከም በዓል ጌታቸው ዝበሉ እንኳ እውን በጽሐ ይብሉ ወል ተጋሩ ኮይኖም ጽዋሕን ጎን ትግራይ ክረግጽዋ ከለዉ ምርኣይ ጥራሕ እየ ዝደሊ ሽዑ ትግራይ ታ መሬት በዕላ ክትተፍኦም ተዘይኪኢላ ብዙሕ ክመሃር እየ ማለት እዩ ንሕና 15 ኪሎ ሜትር ኣይኮነን 50 كيلومتر انتناتوس اي اتنان اي اتون سراويتنا امريتو اندهالو يتጨፍጭፉ امربتو اندهالو يتጨፍጭፉ እንበር 50 كيلومتر انتتاتوس مخنياتو حدا شفاتو اب لعل حزب تግራይ ملامل دقو جگانو دقو እንዳነጠቅዎ በብግዚኡ زم شفاتو زيوم انتقونه حبيركا تحزن يروم كذا يكون جن ياو ناتاتهم تلا أخت سلزخونو واقع خنا خفلو مينايلو خيد ندحر كيلو أي كرني أتوا نمبر تزعتنا نيروس وعل بريتوريات حساس بوردر حسا مسقات تقراي بالجيتاتشو كالوتون كوم يولو لببل وعل بريتوريات حسو سراويت أب مريتنا نيو كناي ناي أبي أحمد أبرايان نيه معراب تقراي كم زلو وحيزو والله سمين معراب ونسلمت ما يصرفن حيزو والله 4% العليون مريتنا حيز زلو صلاي كم تجيتاتشو زولو 15 كيلومتر اتينا انت نكون عفارون حزب عفار حزبنا عندي شفاتخنا وصمئتاون مريت حريكا قرميم كا موسادن كما يغرمو وداديرم كم يقولوا ግን ጌታቸው ስለዝበለ ይኮነ ጌታቸው ኦሬዲ ጠቅሊል ዝዓበደ እዩ اتعزز انه مريحنات كونه اتعزز انه حزب تግራይ سرونت حزب نقير الكادون تزبال حزب قيروا لي كبل نيري قيروا لي توز انه فليطنيو كافتم لبز غور حصانات نلعل زله كله فليطن ስለዝኾነ ነዚኦም قيروا لي نገደለ ጽልፉ لي كبل نيري ጌታቸው برغፀኝነት ተዝሕተትኩም መበለ ጻድቃኑን ከም መበለ ተፈሊጦም እዮም ሕዝዚኦም ታሪኾም ዝፈለጦም ህዝቢ ብህይወት ክህሉ ከነበረ ይደልይዎን نسم كم انت ولو تاي صقمو نغمتهم اندينا expect نغبر انديو اب تግራይ ማእከል ኮይኑ ግን هو تحسهم تاعتهم دا انكو عقدقطوهم زبل ገለገሊ ይعوقوا من حاسهم تزاريكم زبل መንግስት ኮ መግለጽ ወጽሉ ክንዲዚ ሞይቶምን ክንዲዚ ተቀጥቂጥን ዘይምባሉ ናልባሽ ምክንያት ኮነ ኸል መንግስት ግን መግለጽ ወጽሉ ክንደይ አንዛር ነው ይመስሎ كاب شره خما اخل شره زدول الليل دولي الليل على كلن بمساي تصحف لي زي تغبره تزارو قليبل معات انزر كومزي زبل انزر زمل عند حر كوينا انت قد قطنا مو
እንደውም ካብኡን لعل زي ቀጥቀጡና ኢና ከነመስግኖ ከመይ ኢና ኒና anyway ቶም ሓደ እዚኦም እዮም ቶም ካልኣይ ኣይ ስቕ እንደንበል ሙሕዚ ወቂዕምናዮም ብድሮን ወቂዕምናዮም ብስሩፍታ ቦርደር ምኻድስ ናብ ቦርደር ዓፋርን ትግራይን ምኻድ ነውሩ ገይሮሞ አብይ አሕመድ ኣብ ማእኸል ለማጥ ኣብ ማእኸል ኮረም ሰራዊቱ መሽጉ ሰራዊቱ ደፊዑ ማእኸል ኮረም ማእኸል ለማጣ ከፍ ምባል ግን ንቡር ገይሮም ምዕራብ ትግራይ ብሙሉእ ሒዙ ኣይህብን ምባል ንቡር ገይሮም ጸለምቲ ሒዙን ይኣትሎ ባይዘወይ ካሊኡን መረዳእታ ኣለኒ ትሪእዎ ዘለኹም ሰሜን እዝን ይሽረ ዝብል ካሊ ሓድሽ መረዳእታ ኣለኒ ክነግረኩም እዩ ከምዚ ዝገብረሉ ናቱ ንቡር ንሕና ናፍታ ቦርደር ከይዶም አንቶም ህዝብ ዓፋር ነዞም ሸፋት እንተዘይውፅኹሞም ከባልዑና እዮም ህዝብን ህዝብ ከበኣሱና እዮም እዘውፅዎም ኢልካ ምልማን መዝራብ ምስ ህዝቢ ወንጀል ገይሮም ሞ ድሓን ስኽ እንደንበል ኣይንዛረቦ ከምዙ እግረይ ዝበልዓኒ ዘሎ ዓርከ ይስቕበሉ ሓደ እግረይ ዝበልዓኒ ዘሎ ዝበለ እግሩ እንዳተበልዐ ታኻልኢቱ እግሩ እውን ናይቱ ዓርኩ ናይቱ ብፃዩ እግሩ እውን ከም ትብላዕ ዘይፈልጥ ካብ መሪሕነት እስካዕ ተራ ህዝቢ ከም ዝበለ ኣብ ከም ዝበለ ሕመቕ ኣለና ዘለውለው እዮም እዚ ሕመቕ እዩ እቲ ሳልሳይ ንምንታይ ወቕዑና ኢሉ ዝናደድ ተናዲዱ ግን ስቕ ዘይብል እንታይ ክንገብር ኣለና ኢሉ ዝዛተ ምኽሪ ሓሳብ ዘቕርብ ታዘላ ፀገም ክትፍትሓላ ትኽእል እዚኣ እያ ኢሉ ዘቕርብ ሳልሳይ እዩ እንተሎት ሰራዊትና ስለዚ ንሕና ከም ተጋሩ ክንሓስቦም ዘለና ኣብዚ ሕዚ እዋን ኮይና ቶም ጸላእትና ብድሮን እንዲኦም ወቂዖም ቁፅሪ ሓደ ብድሮን ክወቕዑ እንተኽኢሎም ትፀረ ድሮን ኣበየሎ ብድሮን ክወቕዑ እንተኽኢሎም ተወቂዕና ዲና ሰቕ ክንብል ወዲ መን መስዋዕትነት ክኸፍል መን መስዋዕትነት ክኸፍል ከሎ ኢና ናብ ስጉምቲ ንኸይድ ንግጠመ ይኮንኩን ዝብል ዘለኹ ሕዚ تا بريتوريا تكبر وصو يبال بدفرت كم عينت مجلس زوج قالوا مع زي تانا يجزيهم حدار مجلس ونرينا قبل ما السيبو إلهم فيدرال وعي بريتوريا النخبرة يكونن تحتاتي نايتو حزتفت سيموزنه فيدراليو تدقاقام تحساتات الناقبرة صنحيات انتاين تاي لومون زرزرة بلا ما يقمطون بإنجليزيان بستاينا وصيام مايم منم قن كاف تحزو لزو الله وصاي كونتن تقراي منم عينتنا يترمس من قصقا سيتدلن سلاميات دلي ركب هزبتات تقراين عفارن كتشح غورو تخورو زو اللهم كعا تتنقعو تبل that's it كاف قزيام محدار زوصاتيا كنت أيولهم وانبر نق أنت تبلم مقلقن قوته تكون يرى كتورد لكم تتبهل حزب تسلف مجلس أوص بيماندو بس أقام رخ بهال نيري وانبر أنت تنقنا أنت الله حزي لا ترد عنا يخد الله نحزب محساوي وانبر ونك أصل زغل بايزوي تعمز حزني تمالي 4 بروجرام أب كل 9 وش تسرحنا 4 قوانق سرحنا يوم مالتي تقداي عالمي فلطو بإنجليزية سمعون بإنجليزية بعربية ون بمحرية ون بتغرينيا ون سرحنا زين كواس زين ناوكم زي بصحة وهايلو السددة يلن تايمو يترجموا ده أنا كو عاوز ميديا زيو أنا كون كو خالوت مسارحتي كسرحوا ونجورو إن سرحوا نحجز لنا الناي جيجات الجاجي لهم نحن زوق صرنا يبلنا صباح نقول تنكن سرحن زقبعنا نسرح سلزلنا وقصاي لنا بانا انت وقص كون زبصح وقصاي كونن كالنا نقبر لنا منقست خونه كم حزب زلنا له عنزازه جن تهكل يكون سلاز فرحنا يوم زغرفنا صلاه خمسه يكون نريهم ولنا علامهم عنات في خام نبار مخان نريهم ولنا مصيوم كراس حيلهم كساد ناس كعزو قلنا ان صبه انتاين مخانكم مخانو بتعم سلاز حزنني يو عزيز زارو زلو سلازي تغكل يكونن نريغا منالباش
እንታይ ከም ዝኽሰት እንታይ ከም ዝመጽእ ክንሪኦ ኢና ከም ዝኽብል ከለኹ ቃልሲ ሃይለ ቃልሲ ደደቢት ኣብ ዝኾነ እዋን ጠጠው ክብል ኢልኩም ይትሕሰቡ ሓንቲ ኣስካዕ ተፍልጥ ኣለና ኣብ ጎኒ ህዝብና ህዝቢ ግን ንቓሕ ሕዚ እንልምነሎ ኣይኮነን ታዘላ መማረፂት መስዋዕትነት ኩሉ ግዜ ብገዛና ኮይና እውን ድሕሪ ንኸፍሎ ኮይና መማረፅታት ምድላይ ወሳኒ ኣብይ ኣሕመድ ኣብ ትግራይ ሰራዊት ይቀትል ንብረት ይዕኑ ነዳዲ ኸይኣቱ ይገብር እንተነኣሰ ናይ ባዕልና ባጀት ጌርና ቅርስታትና ከይንጽግን እውን ይኽልክል እሞ ጎንደር ከይዱ ዝበሎ ርኢኹም እዮም አልታደሰም ፋሲል አልተጠገነም ፋሲል ዳግም ነው የተወለደው ዛሬ ሪበርዝ ነው ከ30 ዓመት በፊት ጀምሮ አቀዋለሁ ይሄንን ቦታ ተጠገነ የሚለው ስም ያንስበታል ዳግም ተወለደ ቢባል ተገቢ ይሆን ሕዝና ክልተ ምክንያት ይኸም ዝብሎ ቁጥር ሓደ ከምቲ ዝበልክዎ ኣብ ትግራይ እንዳዓነኻ ዓዲ ኣምሓራ ምህናፅ ምናልባሽ ኣምሓራ ድሕነኒ ኣምሓራ ደግፈኒ እዩ ንህዝቢ ኣምሓራ ንመታለሊ ዝገብሮ ዘሎ ኸይዲ ምንም ጥርጥር የብሉን ትግራይ ይዕኑ ኣሎ ዓዲ ኣምሓራ ፍታ ጎረቤትና ግን ይጽግን ኣሎ ኣኽሱም ሓወልቲ ኣይኮነን ጸጊኑ እቲ ዘፍረሶ ባዕሉ ኣልነጃሽ ኣይኮነን ጸጊኑ ቶም ዘፍረሶም ቤተ ክርስቲያናት ኣይኮነን ጸጊኑ እተን ደቀን ዝነጠቐን ኣዴታት ኣይኮነን መጊቡ ዓንጊሉ ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ዕንወት ብዝብኢ እናተበልዐ ህዝቢ ትግራይ ተፈናቂሉ እንደገና ሞት ይወሲኹልና ትማሊ ኣብ ትግራይ ጨፍጫፍ ኣዚዙ ንዓዲ ኣምሓራ ናብ ፋሲል ዝተጸገነ ናይ ፋሲል ቤተ መንግስቲ ክምረቕ ከይዱ እዚ ንረዳ እዩ ንዓና ስለ ዘይገበረልና ኣይኮነን ዝብል ዘለኹ ብድኽመት መራሕትና እምበር ኣብ ትግራይ ሓወልትና ምጽጋን ከዓብየና ይነበረን ዓለም ነዚኑ ምድጋፍ ኣይተነእስን ዋላ ናይ ባዕልና እንተዘይህልወና እውን ክሰርሕዎ ዝኽእሉ ሓይልታት ኣለዉ ክነስርሖ ምኽኣልና ድኽመት መራሕቲ ግን ኣሎ በቃ ኣፍታ ስልጣነይ ከይተኸደኒ ከምዚኣ ገይሮም ሒዞምኝ ከምዙ ደረቕ ቆልዓ ዝሓዘ ሒዙ ከይትነጥቀኒ እንዳበለ እውይ ዝብል ንሳ ከይትነጥቁኒ ዝብል ኣውያት ኢና ንሰምዕ ዘለና እምበር ህዝቢ ትግራይ ዋላ ሓደ ሰብ ይኹን መስዋዕትነት ክኸፍል የብሉን ቅርሲ ትግራይ ዋላ ሓንቲ ትኹን ክትወድቕ የብላን ዘይተጠቐምናሉ ዝሓልፍ እውን ክህሉ የብሉን ኣይኮነን ዝብል ዘሎ መሪሕነትና ድኽመት ኣለዎ ፀላእ ግን ፀላእ እዩ ትግራይ እንዳጨፍጨፈ ብድሮን ፋሲለደስ ይምርቕ ነይሩ ጽቡቕ እዚኡ ንህዝቢ ኣምሓራ መታለሊ ንፋኖ ዓዲ መእተዊ እዩ ከኣቱ ድየ ይኣቱን ክንሪኦ ኢና ንቅድሚት ኣብ ከምዚ ዝበለ እዋን እንተዘይተሰሪሑ ግን ህወሓት ትኹን ሻዕብያ ካልኦት እውን ኣፍታ ቀጣን እዋን በታ ቀጣን መንገዲ ሒዞም ወፂኦም ህዝቦም ሒዞም ከውፁ እንተዘይክኢሎም ጽባሕ ንጎ ካሊእ ጣጣ ኣሎ ማለት እዩ ጥጡሕ ባይታ እናተፈጠረ መላፍንቲ እንዳፍረየ ብዝኸደሉ እዋን ስረይ ስረይኻ እዩ ዝኸውን ናብ ከምኡ እንተኣቲና መስዋዕትነትና ይበዝሕ እምበር ኣብይ ኣሕመድ ከሽንፍ እዩ ዝብል እምነት ስለ ዘለና ኣይኮነን ኣብ ጌጋ ኣለኹም እዚ ናተይ እምነት እዩ ተኻልኣይ ምኽንያት ናብ ፋሲል ዝኸደሉ ሕርር በሊ ትግራይ እዩ ሕርር በሊ ትግራይ እዩ ከምቲ ዝበልክዎ እውን ዝተሓዝ ስለ ዝኾነ ይኸው ናትኩም ኣይኮነን ኣብዚ ዝፅገን ዘሎ ኣኽሱም ኮይ ዝዓቢ ናይ ኣኽሱም ሓወልቲ ኮይ ዝዓቢ ብዕድመ እውን ይዓቢ ብትርጉም እውን ይዓቢ እዚ ይገበሮን ክገብረልና እውን ኣይንፅበን ልቢ ዘለዎ ትግራዋይ እንደ ኣብይ ኣሕመድ ተሸጒጡ ጅቡኡ እንዳመልአ ከሽዑ እንዳመልአ ምናልባሽ እውን ቆድኡ ልምፅምፅ ኢሉ ሎም ክረአ ክእል እዩ ጽባሕ ንጎ ግን ተዓዲ ዓዲ ስለ ትኸውን ባንዳ እዩ ጸሓፍዎም ባህል እያ ዓፋር ዘለው ሽም ዝርዝር ዝሓዘ መጽሓፍ ኣዲስ ኣበባ ዘለው ሽም ዝርዝር ዝሓዘ መጽሓፍ
ካልኦት ንዕኡ ዘሳስዩ ዘለዉ ውሽጢ ኮይኖም እውን ዝሓዘ መጽሓፍ ብመጽሓፍ እንተተታሒዙ ሞኝና ወረቀት ያዘው አይለቅም ከም ዝበሃል ተወረቀት ዝሓዘ ይለቅም ስለዚህ ታሪክ ንቐጻል ወለዶ እውን ትጸንሕ ባንዳ ተባሂሉ ክጽዋዕ ክእል ኣሎ ብሽሙ እንተ ተጻሒፉ ብድፍረት ኣብ መጽሓፍትና ክሰፍሩ ክእል ኣሎ ሎሚ ቀሊል እዩ ኦንላይን ሕትመት ክትሕትሞ ትኽእል ኢኻ ናይ ብርዕሽም ክትጥቀም ትኽእል ኢኻ ጸሓፍዎም ግን بتغكل الصحافة بهالي عدوى استجمر بان افريكان يونيفرسيتي له ابن خورنا عزنا ورلو اتو موزيوم اديس ابابا سرحو او عدوى مسرح نيرو او عدوى غني يسرحو ان تግራይ ايا خون حز قعانه النجاش منامن زبحال اديس ابابا خسرحيو النجاش ون العلم من اديس ابابا خوسدوا مالتي خوسدوا يما يوسدون تأفتو مربطو نحنا انت سرحنايو النجاش وناي بعلنايو ناي عدوى تاريخ وناي بعلنايو ابا على تسرح ليها كسرحيه يلو زل على تقراواي انت زهلو اتحمق انت يمسلكو تسرح زل علون ببي غير خسرق يلو زحسب سبب يخون مو كي يسرح غي دغفت حزبي بمورال كي يلعال يدقصو تلعيلو خم منغستي اوديت እንዳገበረ لايف اوديت እንዳገበረ ንህዝብ እንዳርአየ ከይሰርሐውን እቲ መንግስቲ ነንባዕሉ ቁስል ዘለዎ ስለዝኾነ ዝነብሕ ሰብ የብሉን ዝነብሕ ሰብ የለን ኣብ መቐመጩ ቁስል ዘለዎ ከልቢ ክነብሕ ይኽእልን ከም ዝበሃል ኩሉ ቆሳል ኮይኑ ሕመቕና ንሲ ነቶም ጸላእተና ከዕንድሩልና ዝገብር ዘሎ ሕመቕ ናይ ውሽጥና እዩ عدوى مسرح خندي أتود كندي تود حنتي يونيفرسيتي مسرح سي ني عدوى موزيوم تاسريح وازن هي منامن خندي بليون ودينا يلو كندي بليون موص دياسبورا تግራይ كندي بليون محجز افريكا هاجرات ني عدوى بان افريكان يونيفرسيتي مسرح نمنتا يابينا اخصوم نمصغان اوروبا زلو محبرسبنا نطليان يكون خالوت تم كندقفينا إلين زنبرا دقفو إلو يونيسكوون بزفلطو يونيسكوون بزدقفو خيالي كالن كومو خام حسابقن كان بعال جيتاتشو 15 كيلومتر اتو تي دي اف 5 كيلومتر اتو تي دي اف الكا ريبورت مغباري زقلهم بعال صادقان حزب تግራይ وايب اوت غور ليمو كالي حدش اسفيرخ مرح زولو اب إلوجن زنورو نايدون قرنا ملكع زغون سبات سلازلووي كاب كلن لعلقن نزيهم زنجبجب سب حماق يبهال انا حماق بلو دغمتنا نسيو ازي ريهم مون تاريخ ناي فاسيلدس ون كوسد يزمكرت سواي فاسيلس توليدي زلو داغم ني تولدو داغم فاسيلدسن داغم يولد توهيلس كستاهو قعلو يو خالي تامريو تتأجن አይባልም ዳግም ተወለደ ነው የሚባለው ዳግም ነው የተወለደው ይብል ንፋሲለደስ ዳግም ዝወለደ አብይ አህመድ ተዋሂሉ ግጥምን ዜማን ክስማዕ ይሕዚ ዕላሙን ሰዓት ሰባይ ህዝብ ጠፈአ በዚ ሞተ በዚ ተሰደደ ዝባሃል ንዑ ምንም አይኮነን ኣብዛ ዓዲ እዚኣ ምንባር ኣየድልን ንዓና ዝምጥን እውን ኣይኮነን ብስሩ እንብሎውን እዚኦምን ወዲ እዚኦምን ጠራኒፍና እዩ ስለዚ كنحاسولي يقبا زبل افتنايت مال زحلفنا يا مردعتان افت ابي احمد كغبر زوعلن عده تግራይ حزينه نسوغن كمينا تشارشر خمزو على ريهم والله مالتي سطرح غنا يكونن نقصل حزي تازلنا الله حزب خفلت الله ناتي سراحي غلغلي يترعد يبل حق نغير كاي زرعد انت حليو اب إلوجن زنبر سبي اوكي افتح حقي ايكونن زنبر زلو افتح حق ننبر نتا بعم زخونت ነገር ከተጋጥም ከላና ዓት ምጥን መልስናሃብ ከም ህዝቢ ታተዋጽና ዚያ ስለዚህ ፈርحናዮ አብይ አህመድ ኩናት ከይኸፍተልና ኢልና ስለዚህ ፈርحና ተመሊስካ ጉለዲኻ ክትሕባ ይትኸልና እዚ ታዘላ ንሳያ ነታ ዘላ ግን ብቁዕ ዝኾነ መልስናሃባ እንዲያታ
ترجم زلوا تخون نعبنت سمين ازي نشره كنوصدو إنا أزبل ازيو قال بقال تنقرنا قال بقال عب سمين ازي زلو بعلم زنقرنا حزي امباغي يورغي سبز بحال كبابي عب سلطان اللو سمين ازي عم مقالين يرقد محزغم تفلطوه حزب تقراي وحيطو مراحتو وحيطو حزب تقراي دنينو كنبر حلافنا توهيوه ايتساخو علون خوينات مولعي مغنيات غيرمو سمين ازي توقعنا يلوم حاساتهم ك زرزر جميرهم قديمهم سمين ازتنا مجمريا متقع تخجبر دحريتن كيبن زلوا ازتات كاتوا يتحسب نير نسي تساخعن ودياو كتفو من زمص ملاش كهو خلو سمين از فريسو ኢትዮጵያ ሰራዊቱን ከምቲ ዝኾነ ኮይኑ ሕዚ እንደገና ሰሜን እዚ ኣብ ደባርቕ ኣቋቂምና ይብልሎ ኣብ ደባርቕ ዘሎ ሰሜን እዚ ምዕራብ ትግራይ እውን ከይትውሰድ ከይትምለስ ናብ መረበታ ከይትምለስ ንኤርትራ እውን ንምዝማት ክጥዕሞ ባይዘወይ ቃል በቃል ተዛረቡ ወለው ዝኽነግረኩም እየ ካኡ ግን ካኡ እናተወርወረ ጸለምቲ ማይ ጸብሪ ገለ እምባማድረ ይበጽሕሞ ድሕሪኡ ናብ ዓዲ ገውሪ ይሰግር እንዳባጉና ሽረ እንዳበለ ማእኸል ሰሜን እዚ ሽረ እንዳስላሴ ኢና ክንገብሮ ኢሎም ኣሎ ማእኸል ሰሜን እዚ ሽረ እንዳስላሴ ኢና ክንገብሮ ኢሎም ኣሎ ስልጥንዎ ዘለውን ናይ ኣብ እምባ ጊዮርጊስ ዝበሃል ከባቢ እምባ ጊዮርጊስ ስልጥንለው ኣብ ደባርቆ ሕዚ ማእኸሉ ንቐጻሊ ኣብ ሽረ ክንገብሮ ኢና ኢሎም እዮም ዝኸዱ ሕዚ እንታይ ተሓሳቦም ትሪእዎም ኣለኹ መጀመርያ ትግራይ ክነጥፋ ክንክእል ኣለና እንዲዩ ትዕላማ ብደንቢ ንዝርድኦ ሰብ ንሱ ትግራይ መጀመርያ ክነጥፋ ኣለና ይብሉ ኣብዚዩ ቃል በቃል ባዕሎም ዝነገሩና ስለ ዝኾነ ተከዘ ዘብ ማለት ሓደ ኮር ወይ ሓደ ግንባር ጥራሕ ኣይኮነን ክልተ ሰለስተ ግንባራት ኢና ስልጢና ዘለና ይብሉ ባዕሎም ተከዘ ዘብ ዝበሃል እውን ኣብ ትሕቲ ሰሜን እዚ እዩ ኣብ ደባርቕ ዘሎ እቶም ሕዚ ሓደሽ ዝእትውዎም ዘለዉ ናብ ማይ ጸብርን ጸለምትን ከባቢ ዝወስድዎም ዘለዉ እውን ኣብ ትሕቲ ናቱ እዮም ኣብ ጎንደር ከባቢ ዘሎ ፋኖ ዝወቅዕ እውን ኣብ ትሕቲ እዚ እዮም ብዋናነት ግን እቲ ወፍሪ ንትግራይ እዩ ይብሉ ናብ ትግራይ እንወፍረሉ እቲ ናይ መጀመርያ ምኽንያት ትግራይ ክትጠፍእ ኣለዋ ትግራይ መንገዲ እውን ዓጽያ ናብ ቀይሕ ባሕሪ ትግራይ መንገዲ ምዕጻው ጥራሕ ተይኮነ ትግራይ እንዳሃለወት ድሌት ኣብይ ኣሕመድ ክሳኻዕ ስለ ዘይኽእል እዩ ካብኡን ላዕሊ ግን ሰሜን እዚ ናይ ምዝባዕ ስትራቴጂ ክጥቀም እዩ ይብሉ ንኤርትራውያን ዝመፀው እዚ እቲ ምዝባዕን ካሊእን ዝብል ቆረፃን ምዝባዕን ገለታትን ዝብል ነቶም ናይ ወታደራዊ ሳይንስን ጥበብን ጠቢባን ንሃቦም ታይም ዝብሉ ግን ብትግራይ ምሕላፍ ተዘይተኻኢሉ ትግራይ እናተኸላኸለት እንተፀኒሓ ምዕራብ ትግራይ ስለ ዝሕደግና እያ ምዕራብ ትግራይን ቡሬን ፀወታ ክፃወተው እየን ይብሉ ወታደር ብደንብ ክርዶ እዩ ቃል በቃል እየ ዝብለኩም ዘለኹ ምዕራብ ትግራይን ቡሬን እቲ ፀወታ ክፃወተው እየን ሓያል ሓይሊ بمعراب تقرأين ببورين بمقتاو تيمان ويف انديو نخلتيو زاكل ككلاخل زغلنا شعبيه سراويت سلا زي يهلو بزخنا اتينا قيح بحريو ناي قيح بحر بوليتيكا قليل امباكت يكون زلو لبن زلو وسب وديقو زنبره مريت زويتو زنبره ناي ابي احمد تقبلنت ناي بلصقنا تقبلنت حزي كان سعرر جميرلو كم لسون يوم لسون كيف بحرون يتون زلة إثيوبياوي جبيرو عسراوي إثيوبيا مناسة إثيوبيا مهران إثيوبيا أبحلنا زيوم أبحلنا تزوي كيف بحر لينا يخنم لسون للنازل يسر اسمه منم زتولد زبلة ناب كيف بحر يتمم من موته من كفله أيقدسون كجوري بوليتيكو وجن
انت ريخما ننسعرر تخدلا تنسعرر الله ولا خوينات يلنا وكل خباب إثيوبيا كونن زبلو خوينات ني اتخونتات بدن بزرد اموران ون يلون يكونن زبزلو الله يوم ነገር ግን ከምታ ቅድምናይ ቀይሕ ባሕር ዝብል ሕዚ ቀይሕ ባሕር ዝብል ቶሎ ዘልዕልዎ ዘለው በዋናነት ከዓ ንሕነ ቀራናት ንጓዕማማት ሃገር ስለ ዝኾነት ኤርትራ ኣጽዋር ስለ ትእቱ ዲፕሎማሲ ውን ክሰርሕ ስለ ትኽእል ንትግራይ ነች ያስገነጠለቻት ትግራይ ነች ቀይ ባሕር ይዛ እንድትሄድ ያረገቻት ይብሉ ንምኒልክ ይኸስዎ ነቲ ቆርሚሙ ከመሃንዛ ዝሸጠ ከምዚ ይብሉ ትግራይ ኮነት ኤርትራ አውዝ ታርጌት እዚ ውሽጥ ለዋ ማለት ሕዚ ምናልባሽ ትናይ ሰሜን እዚ ጥራሕተ ይኮነ ደመቀ ዘውዱውን ክንገጥም ድልዋቲና ካብ ዓቅምን ላዕል ዝኾነ ምድላው ጌርና ኣለና ይብል ካብ ዓቅምን ላዕል ዝኾነ ካብ ካሊእ ሰብ ካብ ዝጽበዮን ላዕል ምድላው ጌርና ኢና ሕጊ ተኸቲልና ክንሰርሕ ኢና እንተኢሎም ጽቡቕ ይብል ሕጊ ማለት እንታይ ስለየናይ ሕጊ ይዛረብ ዘሎ ይርዳን ሕገ መንግስቲ ጥሒሶም መሬት ትግራይ ወሲዶም ከብቅዑ ሕጊ ኣይንቕበል እንተኢሎም ካብ መጠን ላዕል ስለተዳለና ኣብ ካልኦት ሓይልታት ተኣማሚኖም ይብል ንሻዕብያ ኣብ ሻዕብያ ተኣማሚኑ መሬተይ ዝበለ ትግራዋይ የለን ሻዕብያ እውን ኣብኣ ኮይኖምስ ደመቀ ዘውዱ ኣንሃለወ I don't know ከመይ ዝበለ ስንፍና እዩ ዘሎ ሲል ካተሹምዲ ተታሒዝ ነይሩ ይገርም ንዖም ይዝጃሃር ኣሎ ብኻሊእ ተኣማሚኖም እዮም ዝመፁ ይብል እኛ ግን ናይ የተከዘዘብ የህዝብ ዘብ ስለሆነ ለህወሓት ብቻ አይደለም እነሱ ለተማመኑበት ጾምዶ እያሉ ለሚያፈዙበት ኃይልም ጭምር ማጥፋት የሚችል ኃይል አለን ይብል ደመቀ ዘውዱስ ንህወሓቱን ሻዕብያውን ይጃሃረሎ ማለት በቀሊሉ ማለት በኻሊእ ገላልጻ ይምጽሞ ህወሓትን ሻዕብያን ተደሚሮም ተዝመጹን ወልቃይት እኳስ ትርጉም ዘለዎ ነገር ይሰርሑን ይዝብል ደመቀ ዘውዱ ትግራዋይ ስለ ዝኾንኩም ሓሩ ይውጽዕኑ ለው ይጎድኡኑ ለው ኢሉ ይብል ነይሩ ኣብ ናይ ሻዕብያ ወራር ኣመራርሓ ኮይኑ ዝተመደበላ እንደውም ናብ አንግዛይቲ ነገር ወሲዱሉ አለኒ ቮይስ አለን ጸኒሕን ወይ ንኸርበልኩም ናብ ጭንቀት ኣትዩ ነይሩ በቃ ምሓሩስ ትግራዋይ ብምዃነ ከምዚ ኣይገብሩን ኣለዎም ሓሩ ኣዘዝቲ ነይሮም ምስኡ ክንድዚ ዝኣክል ይጠርዕ ነይሩ ናብ ወዲ ወረደ እውን ከይዱ ወዲ ወረደ ናይ ስልጠና ማእኸል ሓላፎ ዝነበረሉ ናይ ኢትዮጵያ ናብኡ ከይዱ እውን ጠርዑ ይፈልጥ እዩ ክንድኡ ዝኣክል ዝነበረ ናይ ሕመቕ መግለፂ ናይ ፍርሒ መግለፂ ይድንግጽ ነይሩ ኢሎም ክቆትሉኒ እዮም ኢሉ በቃ ብድንጋጼ ነይሩ እዚኣ ዝዓቕሙ መቸም ቲ ቮይስ ክትሰምዕዎ ከለኹም እንታይ ይብል ከም ዘለኹ ትርእይዎኹም እዚኣ ዝዓቕሙ እያ ከምኡ ዝጃሃር ዘሎ ሕዚ ኣነ ዝብል ናይ ደመቀ ዘውዱ ጃህራ ተታለን የአማራን ህዝብ አናስደፍርም እንዲ ዝብል ትግራዋይ ከምኡ ኢሉ ባንዳ ከምኡ ኢሉ ክፍክር ከለስ ክንደይ ናይ ዝኣክል ድራማ ምዃን ራእይዎ ክንደይ ናይ ዝኣክል ኮሜዲ ምዃን ሕዚ ደመቀ ዘውዱ ንምንታይ ፈከረ ይኮን ምስቲ ናይ ሰሜን እዝ ዘተሓዝቦ ንሽረ እውን ክኸዱ ናብ ኤርትራ እውን ከኣትው እንድዩ ብሕሞራ ብኦም ሓጀር ተዓላማ እዚኣ ቀላል እያ ዘይግመት ነገር ይገበረን ኣብይ ኣሕመድ ብድሮን ክጭፍጭፈና ከም ዝኽእል ንርዶ ኢና ኣብዙ ቀዳማይ ንብሎ ነርና እንዳልዓልና ነርና ፀረ ድሮን መሓዝ እዩ ንብል ነርና ክጭፍጭፈና ከም ዝኽእል ፍሉጥ እዩ ኣብይ ኣሕመድ ኣደብ ዝሕዝ መዓዘ እንተልኩም ዋግኡ ምሳብካዩ ርኢኹም ኢኹም እንታይ ይብል ከም ዝነበረ ዋግኡ ምስተዋህበ ስለ ሰላም ስለ ዕርቂ የውሪ ዝኾነ ሓፂን መፂን ኣምፅአ ኢሎ ዝኣመነሉ ከጥፋኣኩም ኣይተኽእሉንን ይብል ኢትዮጵያና ምንታይ ከም ትኸይድ ክንሪኣ እንዲና እዚ ግን ይብል እቲ ብጣዕሚ ዝሕዘን ግን ባንዳታት ነዚ ደጊፎም ዝኸዱ ባንዳታት ዝጃሃርዎ ዘለው ጃህራ እዩ ደመቀ እውን ባንዳ እዩ ካብቶም ባንዳታት ሓደ እዩ ሳሞራ ዮኑስ እውን ባዕሉ ስለ ጽምዶ ተዛረበሎ ስለ ትግራይ እውን ተዛረበሎ ስለ ጽምዶ ዝብል ሻዕብያ
صمدو زبل شرح زفحسه بغلت مخنيات يبل تعالى بينه واقع سلا زي يخل حبير وز تفق حيل سلا زدلي حبير وز واقع يكون بالله حبير وز تفق للشعب ياخذ تفق مخانو ينقرنا له وقع غمز اللون ينقرنا له ساموراي ينقرنا له بينه واقع سلا زي يخل حبير وز تفق حيلي يدلي يو شعبيا سلازي نزيئة صمدو يلو فحيس الليبل شعبيا خطفيو حبير وز تفق حيلو من الليبل من يزيو تمس عمدو ازي ناي سامورا قال محتاتي بدن بسامورايز جيرز نقراكم زلهو حبير وز تفق حيلي سلاز دلي كالاي عمونغو فيدرالين تقراين متئممان كيهلو نمقبار زفحاسو ايو ويبل كلتين رأيه وصر حدا سامورا نشعبيا خنطفو اينا خويناتو لهم الشعبيا يلو خنقرنا خلو تقارون شعبيان حبيرهم تمصوون حبيرهم كطفو ايهم كبلنا خلو كندينا إذا أكل يفلت أريو يفلت خندينا إذا أكل يفلت أن تقراي زبل حتى يزو فترة لي بناي سامورا عقمي مالت عاب تقراي كوينو تقراواي حيزو جغناي نبرن كبل يكل ناي تقراين ناي إرتران سراويت جن تقارلت تقراين تقارلت إرتران من مخانو من دافلته مس أبي أحمد كوين مستات صدف زل عد خوينوس نتقراين ني إرتران كجهر اللان من تايك عليه زي حد حطي قلنا من تايك على خم وزب الحطة راح تيكونه بعد زيهم كجهر خلو بعد دمك أزور كجهر خلو أبي أحمد كجهر كله بعد باج أنا بلي بعد برهان كجهر خلو تادني إن كيم ساعة تواهيلو دي تواهيلو زلو ويس عالم زلوا تكنولوجي زيو نحنا زحزنا تكنولوجي زيو زي أحيزم يمكن تزخلو زي أخ زي أتملس أو كن زي أمعلت تواهيلا تقمت أتلات اللي تقون حطو نسراوي تقراين نسراوي إرتران نسراوي تمحرة نعفر أجو كمانت زيوم تم كنت أفوز دلله يزلوي عمونغو فيدرال انتقراين متأمان كيهلو مالت جن انتهي اللو انتنا أسوع البريتوريا خبري لهم نت فيدرال انت حتى خم تقراوي متأمان كيهلوس إرترا أيو حنفش زل حزي متأمان كيهلوس تقراي ويسراوي تقراي ويحوحاتي هتحنفش زل حزي متأمان كيهلوكو اتو عمينا يو فري منازمت أنا يو كتكبر زي مغالي مريتنا حيزو 4% مريت كحيزو نايب حق تقارن تخوينا من زمسوات زيهم وي زغونا ميستر اللو مالتي سامورا قدمون نونك كيتوقعوهم زبلنا مبراق أزازي كوينو بزاقلقلالو منا أساي تقراي زود دأسي نونك كيتوقعوهم داتا وهلا نتتبكو سلم كلاشن حيزم زهدمو تقارل تخفت أرز قورن سي كي تكوسل زبهالو قبل على تقراي فتسم جينوسايد نخفت سم زقوره ساموراي حاتيتيو قدف حاتيتومي عمونغو جيتاچو سفان ساموران ونفالا يفتيري حزب تقراي كبلعيو قدف يلوي بعلغات فلت أبي أحمد رحنا بسلطاني وصام بردحانيلو وصيو حزب تريو وزلهم كم كنفيز التحساسون سنن زعتخه حماق سب عم ودأتا أب إرقانو نابزرقان آتيو تنسرحن استقراي حز سرحن جقننت بداستر ندا دمسس زغيد ناي بعلقنا ممزن خوين خفيل برقص حزب تقراي داقم كم زي عينت نقر كفتصمو إذو بالإمنات يبلي سراويت اللوو ولا حد النتو خبتون ببالي ولو عوشتي تقرينيا زي يقولوا أي من محرنيا زي يقولوا تقارو بمحرنيا خلاف على فتريقهم يخمد ديسابا خيدهم نخبدهم كم كلبي نعسبين علتاو عسبين علتاو مقبي تعاسيبهم زوعلو عصبات أمحرنيا وكاب أقواب زي كالوو كم إلهم كزارو ونسمعهم سامرات راح غي مثلكم بطورنت እንጂ በሰላም መሆን አይችልም
በዚህ 2 ዓመታት ከፕሪቶሪያው ሰላም በኋላ ህዝቡ ትንሽ እስትንፋስ ስላገኘ ትንሽ እረፍት ስላገኘ ኑሮውን መምራት ጀምሮ ነበር። ያው ስለዚህ ህወሓት በጦርነት እንጂ በሰላም ሞነራይ አማርኛው ነው ይቃላል እንታይቶ በታ ትግርኛ ዘይ ይዛረብ ረብት ይብል ረፍት ቆይ ረብት ሞኖር ይብል ካው ተሰምዑ ዘሎ ተማርኛው ነው ይቃልዎ ባንዳስ ፎከስ በቃ 5 ሚዛን ዘይብሎ ከምዚ ኢና ኮይና ዘለና ነዚኦም قربصن إلى زقربو كهليو بزغنا سامورا خونا زياتهم سامورا زولون الله طفاءاتنا شعبية بحري يبل كافتهم شمون تنطبتات ودورده فريموم زخده مسي إرترا زي مرخاب حدا ينيرو ودورده جن حزب نخراخب يقبر الله حزب مرخابس نسامورا بالعلى علاط هتصوم دو بدن بغير يزاروا زي حزب تراخب الله زي ان غي يقبر حلافنا توهوات نيرا ودورده يبل حزب خلكل دليت حزب خعصو زي حلافنا توهو نيرو زي اتوهوات غني تكبراني يبلمو بزغونه خوين دحريت زملس يكوننت حزب رخوي مور تنكيرولنا غدلتاتو ناتملؤ خدون قدميتينا خنغبر امبر حزب ركب فصم دحريت زملس سب كم زي يله حزبو من بعل الرغاغيص وي مالتي تم بانداتات جن كم تزولكو ابلع لي حوحات اندي جن حوحات يكونن حزبون كاين يتالل دقيمنا كما تخلو اتوز حلف جنوسايد كفصملنا خلو حوحات بحال ودب كتفق له وايلم يمصي ما بقى يتوسن سوዎች ከያዙኮ ያርፋሉ ሰቆልዎም እንዳተባለ ኮሚሎም ተታለሉ ሰባት ነይሮም حزون ከይታለሉ حوحات يكونن دق 6 ወርሕ ተቀበሩ حوحات يكون انت دق انستيو منوكسات فلست دق انستيو انت يترفه دناغل زدفرا استوعد كم خاد كدلي ابناي تግራይ ካይዳ تግራይ መሪሕነት ካይዳ ሱር ተካይዳ ናይ ወድ ወረደ ኾነ ናይ حوحات አካይዳ ዘምጾ ጣጣ نعمت ناي الماز زغورت قلم حتى تكرئ خلو ناي حقي بعلنا لك عينا نبلع زلنا زبل يرين الماز كونت سبله كالوت كم انزبلا كم انزبلو صرز بتግራይ زخدو مس بلصقنا زحبرو تلاخت ناي سمرت ناي تግራይ بلصقنا ناي شواينش كوينوم زغلغلو العلو مندو انت ناسه مشتراو مخاتكواس كنكايدين خلن يلنا نلمن يرناينا سمعون يركم يكون اذا كله እንዳለመና زي متكبارهم انتي تقول الماز مسلكم سراح فصاميت ناي سمرت انديا اي فتحاو تكبار تفصيمن ايو تبل كاب حلافنتي تلعيله ناي اندستري بيرو حلافي ديانيرا كاب ناي اندستري بيرو حلافنت تلعيله ازيو اي فتحاونتيو تبل ناي سمرت سراح فصاميت كوينا نعقاتي زي بايزو عوي نعقاتي كتما لمعات نيرا دحرنا اندستري خمت حلالفت خمت شومت تلعلمو كاب سراح خلعل كله حوحات بيت صحفت حوحات قصال زخونه غوتغوتا يغبر نيرو كاب سراح نخلعل انس بيت صحفت حوحات قصال زخونه وتوتا غوتغوتا يغبر نيرو غوسغواس يغبر نيرو سبلون بتماسسالي اتلعيلا ناي سمرت بيني ايتريفن يرتبل البلاش من امطاو كم زبلو بيني اني رتا يبلا علو بزحات نحنا نفلطم ساون اللوي اتبلنا زلا اندايركتلي ስለዚህ ግዚያው ምሕዳር ሓቋፊ ክኾንና ተገበኦ ንሕና ናይ ስምረት ኣባላትን ስራሕ ፈጸምትን ኮይና ኣብኡ ክንኣቱና ተገባአና እዚ ንኸይኸውን ገይሮም እዚ ከዓ ንኽቃለሶ እየ ንኽቃለስ እውን በሪ ከፊትለይ ገለ ትብል 14 ዕለት 14 ተሳቲፈ ኣብቲ ጉባኤ ዕለት 17 ተላዒለ ዕለት 19 በፂሕነት ትብል እዚ ድፍረት እንዲሁ መን የምፅዎ እንተይልኩም
ناي ود ورده حمق ناي ود ورده سنفلال النت زمصو ايو زول امنتي زلنا زيوم اكيبكم رايو تناي سامورا خاليون اللو اي بايزو سراوي تግራይ بDDR يبتن دقنا ناب طورنت ينسددن يلكم ولا حدا ناب قال سخي يوص حازو نزب تግራይ زي صومدو نزب تግራይ ስለዚህ يطقم حزب تግራይ كل يقاوم مو يزول سامورا سمع ስለዚህ يولم بر سيطاناو مغبارهم يقصلوا يوم زلو احنا نعينا نقال سلنا سراوي تግራይ بDDR يبتن زول زلو مريت تግራይ ስለተመለሰ ይኮነ مريت تግራይ ተመሊሱ وعل بريتوريا بتكبار تتغوير انت زغون نيرو وقتا زود حقو قدي يلنا قنتاللو نيرنا ناتوررت 4% تتحيزو بزللو بDDR كبتنا يدلي نسراويت مانم كيقال سقيلنا كومت تمالين بقرت مالين زغبر زنبره ጨፍጨፍ كومنا تጨፍጨፈ ህዝቢ كومنا تጨፍጨፈ سراويت بقى ننغزو يملس ودي بلي يبلا كاوخه مصيخ دفرا زينا يسامر احمد جن انا نملا حزب تግራይ كحلفو زدلي ابيد ود وردت مكخلا تግራይ لازام تمكخلا تግራይ ابيد ود ورده تمكخلا تግራይ كبر كلخو بلصقنا كو عقم رخيوم بوليتيكا ناي عصب بوليتيكا لعائلهم حزب خلعلو خلو حزب تግራይ لعائلكا انتنا اساتنا معراتنا دوب تግራይ رايوا اب دوب تግራይስ تماب نتفلطو سبات اب دوب تግራይ اول لما طنب كرومن يصلا حزب كو يخوص زغلنيو حزب خلعائل زغل وان حزب زلعائل جن حزب حدغا خيوص حزب سراويت عداليخا سلف غيرو كبيبو ماي كيتاتو مغب كيتاتو مغبار بهليكوبتر ديخدرو يلو ጨፍጭፍና እንዲንሄ ኣብ ሕቅፊና ሰራዊት ተቀሚጡ ኮይ ጨፍጭፍና ዘሎ ደፋር ተዘይ ኮንካ ንኽብርኻ ንመንነትካ ጉቡእ ክብር እንድሕር ዘይተብ ኮንካ ካሊ እንተሕሰረካ ነውር ይውል ኣነንስ የዛም እንተሕሰሩና ነውር ይውል ሕዚ ፖለቲካ ዓሰብ ክኸድ ከሎ ጉዳይ ዓሰብ ናይ ኤርትራውያን ይልካ ትገድፎ ነገር ኣይኮነን ይመፀካ ኣለኮ ሰሜን እዝስ ኣብ ሽረኽ ገብረ እየብለካ ኣሎ ታይኑ ምግባር ይመስለካ ታመንገድን ሻዕብያውን ክትቀርብ ታዕላማ ትግራዋይ ናይ ምጥፋውን ክትፍጸም ኮይ እዚ እናተገበረ እታ መግለጺቱውን ላንጋ ዝኾነት ከምታ ኣካይዱ ከም ኣገር ውጽኡ ኣሎ ምስ ፌደራል ብሕቡእ ዝራኸቡ ሰባት ከም ዘለውን ፈልጥ እየ ወዲ ወረደ ትግራይ ቢድካ ትመከካላ ናይ ታሪኽ ሓተላ ኮይንካ ከይትጽሓፍ مسبك مس حزبها وجن سق مبال حزي مسلم يبسلطان سلازلو بلعل خوينهم سق زوليز مسلم بتحت خطورد كلهم مريت كقلبت كله خنتات كقلبت كله جن نسخهم يجبرنا حزي سقوم تزوسل سبيل حزي زنقو اشكا زوار دكا يلا كافتا سلطان كتورد كلها جن بتن تجبرن نبركا اخات مزن حزي بتات بلعت ستيا بتات زورا خطرئ تغليها سقوم تغي وصلون عقم يولن سلطان يولن صباحن كو تراسب كون كاخت نبر كلها جن حمقيو يدف بحاليان አዲስ አበባ ከይዶም ንብልጽግና መረዳእታ ዘብጽሑ ባንዳታት እዮም ኤክስፔክት ንገብሮም ኢና ኣብ ሓላፍነት ዘለው ሰባት ግን ምስቶም ባንዳታትውን ምስ ብልጽግናውን ዝሰርሑ ሰባት ከም ዘለው ንሕና እኳ ዝሃብናዮም ንዝምልከቶም እኹላት እዮም ኣብ ሓላፍነት ኮይኑ ሓላፍነት ሓንቲ እንተሃልያቶም ካብ ሓላፍነት ኤ ናብ ሓላፍነት ቢ ኣሳግሩን እምበር ኣነ እዚኹም ጻልኩም የኢሎም ውዕል ኣትዮም ዝመፁ ሰባት ኣለዉ እዚ ጥራሕ ኣይኮነን ነጋዶ እውን እዚ ዝገብሩ ነጋዶ ኣለዉ ይገርም ኣብ ወርቂ ብካሊእ ተዓዘኹ ብብዙሕ መንገዲ ዝኣተው ምስ ብልጽግና ኾነ ኢሎም ተኣሳሲሮም ዝሰርሑ ሕማቃት ኣለዉ
نزيهم حق انت زي تخبير ناي ود ورد دخمت زي حق مخبار حق انت تخبيرو بيراو انترست تفليو بعلتا دسي ما نزل لا قصول بيراو انترست يكون نزل حزبي بيراو انترستنا يفله او يعمم حزبي حقوني كبر ازي انت زي تغيرن جن ودقتينا اب ايد ود ورده تمكخ زلا تግራይ ግን ህዝብን ተርእይዋ ናብ ናጽነትና ንሳገር ክብል ክኽእል ኣሎ ናብ ናጽነትና እንተ ዘይተሰጋጊርና ክትመክኽ እያ ትግራዋይነት ጥራሕ ኣይኮነን ግን ዝመክኽ ኤርትራውነት እውን ክመክኽ እዩ ሓደ ይዕጩ ህዝብ እዚ ሓደ ይዕጩ ስጉምቲ ክወስድ ከሎ ስጉምቲ ተዘይተወሲዱሉ ከዓ ዝዓርፍ ቆልዓ ኣይኮነን ትቆልዓ በዓል ወዲ ወረደ ስጉምቲ ክወስድዮም ኢለ ኣይኮነን እምነተይ ፍቲ ሰራዊት እዩ እምነተይ ኣፍቱ ክመርሕ ዝኽእል ዝብሎ ዓቕሚ ዘለዎ ውድብ እዩ ወዲ ወረደ ናብ መስመሩ እስካዕ ዘይኣተወ ዕንቅፋት እምበር መራሒ ኮይኑ ክኸደ ይኽእልን ናብ መስመሩ ግን ከኣቱ በዚ ኣጋጣሚ መልእኽተይ ይሕልፍ ኣለኹ ትግራይ ናጽነታ እያ ክትእውጅ ዘለዋ ኢለ እየ ዝኣምን ኣነ ሕዚ ዝገብርዎ ዘለው ውዕል ፕሪቶርያ እንድሕር ዘይትግበር ፕሪቶርያ እንዳበልካ ዓዚም ተገይሩልካ ስኢልካ ፕሪቶርያ እንዳበልካ ክትነብር ኣይትኽእል ዓለም ኮንቪንስ ንምግባር ስትራቴጃይዝ ንግበር መንግስትና ንምለስ መንግስቲ ምምላስ ማለት ናፍታ ዝነበርናያ ምምላስ ማለት እያ ናፍታ ናይ መሪፅና ኢልና ኩሉ ትግራዋይ ተሓቢኑሉ ዝነበረ መንገዲ ናፍቱ ደረጃ ንሱ ምውፃእ ማለት ኣብ ራያ ዘሎ ፀላእ ክወፅእ ምግባር ወልቃይት ዘሎ ፀላእ ክወፅእ ምግባር ምዕራብ ትግራይ ብሓፈሻ ኣብ በዓል ጸለምትን ማይ ጸብሩን ዘለውን ክወፅእ ምግባር ብሓይሊ ዓቕሚ የብሉን ንኽእ ክተብሎ ከለኻ ማይ ጸብሪ ዘሎ ዲ ክዋጋእካ ብድሕሪት ፋኖ ክወግኦ እዩ ምንባብ ኮ እዩ ዘድሊ ክንናበበሉ ዘይንኽእለሉ ምክንያት እንታይ እዩ ብዓፋር ስጉም ተወሲዱ ኣሎ ጨፍጫፍ ፈፂሙ ኣሎ ዝፈፀሞ ጨፍጫፍ ልክዕ ከምታ ዝብልዋ ዝነበሩ ሻዕብያ እውን እስኪ ትርጉም ዘለዎ ነገር ይስርሑ ሕዚ ትርጉም ዘለዎ ነገር ይስርሑ ዋና እናቆንጠረ ባይዘወይ ዓብይ ሓደጋ ዝኸውን ጨፍጭፉ ክውዳእና ኣይኮነን ናወቕዓና እናሃለወ ስቕበሉ እንተኮይኑ ተስፋ እናቆረፀ ዝብተን ይክበዝሕ እዚ ሓደጋ እዩ መንእሰይ ተስፋ እንተቆሪፁ ሰራዊት ተስፋ እንተቆሪፁ ናብ ሓደጋ ኢና ንኣቱ ዘለና ትክክል ኣይኮነን ስለዚ ኣነ ዝብል ውዕል ፕሪቶርያ እኹል ብዝኾነ መንገዲ ኣፍሪሶም እዮም ደብዳብ ፈፂሞም እዮም ኩናት እዚ ኣዋጅ ኩናት እዩ ህወሓት ክንቀል ኣለዎ ኢሉ እዩ መፃሙዱ እዩ ኣይምን መፈራርምቱ እዩ እቲ መፈራርምቱ ይነቐል ማለት ውዕል ፕሪቶርያ ይፍረስ ማለት እዩ እዚ ምዃኑ ዘይርዳእ ትግራዋይ እንተሃልዩ ኣባና ይፀገም ኣብኦም ኣይኮነን ብዙሕ ግዜ ኣፍሪሶም እዮም ንሰን ዘርዚርካ ንዓለም ኮሚኒኬት ምግባር ኮንቪንስ ዝገበርናዮም ሃገራት ዝገበርናዮም ዲፕሎማትስ ክህልው ከለው ኣብኡ ክንረጋግፅ ከለና መንግስትና ንመልስ ሰራዊት ተኽቲቱ ድሕዚ ብዓፋር ክመፀካ ናይ ወሎ ፋኖ የለን ከመይ ገይሩ ሓሊፉ ይመፅእ ሰራዊት ተኽቲቱ ብሽረ ክመፀና ወይስ ብተንቤን ክመፅእ ተቐናጅኻ ምስቶም ዝቃለስ ዘለውን ናጽነቶም ምግባር ይከኣል እንዲ ትሕተይ እዚ እናተኻእለ እናሃለወ ዓነነ ንምባል ትርጉም ዘለዎ ይመስለኒ ብስሩማ ሞይታ እያ ተቐቢራ እታ ውዕል ፕሪቶርያ ትበሃል ንዓየላን ስለዚ ኣስተውዒልካ ምኻድ ከድሊ እዩ ዝብል እምነት ኣለኒ ሃገርነት ምእዋጅ መንግስትኻ ምምላስ እዚኦም ቶም ዝተረፉ እዮም ሃገር ክንኮነ ይንኽእል ከምዚ እኮ ዝብሉ ኣለዉ ትግራይ እንተተገንፂላስ ርግፅ ኢትዮጵያ ክትግንፀል ካብ ትግራይ መሰረተኡ ስለ ዝኾነ ሃገርነት እንተኣውጃ ትግራይ እንበልዖን ንስእን ዝመስሎ ትግራዋይ ይሰኣንን ንሳቶም ጥራሕ ከይመስለኩም ከምኡ ዓይነት ኣተሓሳስባ ዘለዎ እንተሎ ንሕና እንተሎ ባና እዩ ዘሎ ተተሓሳስባ ንሱ ክብል ደልየ እንተሎ ብተጋሩ ኣሎ ግን ስኢልኩም ኣርባዕተ ሃገራት እንተልዒለ ንኣብነት ናይ መጀመርያ ኣብ ኣፍሪካ ሩዋንዳ እስክነልዕል ሩዋንዳ
صفحات مريت كند فرق تقرأي تكون كند فرق تقرأي رواندا لاند لوك ديا بحرية بالله ودبي بالله تغاري أتكلم لاند لوك زوانت بصفحات مريت كند فرق تقرأي تكون كند فرق تقرأي تكون ببزح زوون كند تقرأي تقاتكون بزح حزبا كند تقرأي صفحات مريتها كند فرق تقرأي باجتها معرمس إثيوبيا أنوال باجت 4.8 ناي عمي ناي لمزون يفلت ناي عمي 4.8 بليون دولار ني which is كندنا إثيوبيا درجة تريليون مالت حدا تريليون درجة مالت سلازي رواندا كندنا إثيوبيا باجت اللوا كند فرق تقرأي زغون صفحات مريت اللوا زلوا ريسورس سوا هافتي إيو سكيل إيو مبزحتو نسيتو ريسورسا كمي قرادة أمو رواندا هاجر كوينا رواندا حزي كافتن بتعم بفتنة زعبية زلوا هاجرات أفريقيا حنتيا صريت ختما صريات كتماتات زلوا قد أراون صري زغانة هافتا بأقوى تم حدر عدي رواندا كم رواندا مخاني أبين نادي سنغافور نرى وي سومالي لاند نرى سومالي لاند جنا عندي هاجر النتا كوي أوجاس أي تقبل عنو كوس كحزف فتن عندي أخذوا تدخليهم سومالي لاند ديمقراطياوي مرز أخاب زكاي ده هاجرات أفريقيا عندي أو كلمة زلا نعونا بكلمة زلا مال أو تقع الشباب كوينا شبر زي بالله عدات حلو أخبر عديا بكونفيدنس يوم زنور تفقد الله ما يتفقد الله ما يقدسهم برقد صفحاتها كند سلسة تقرأي تخونيا صفحات جن مدربدا زلوا واصل زغونت لك عندنا أستراليا موزحته مدربدا جن إتن states تن كللات زنورالو ولا parts of the to desert يهلو ونبر تعمم عمل تعديا سومالي لاند مدربدا يبزح ريسورس علوا كم تقراي حزبا كند فرق تقراي بس حزبا شديش نطوي خلته مليوني باجتها كن كابنا إثيوبيا عبي اتا كند فرق تقراي زخون population زحازت عمتاوي باجتنا يتعدي GDP كابنا كندنا إثيوبيا كابنا إثيوبيا زعبي هافتنا يتعدي كابنا إثيوبيا زعبي جن كند فرق تقراي زخون population اللوا حزبي يكونن مريت صفحات ونه يكونن يزوز الله مريت صفحات يو كاينول سنغافور ون راي سنغافور ما وردات تقراي اتن دارغا 100 زغونا 94 وردات تقراي بصفحات يبلصاي كند سيسو غولغول رايا تخوني لكم غولغول رايا تا غولغول رايا طرح 2400 سكوير كيلومتر يا سلازت نعخواوني نايزيا سيسو ياتخو اندوم كاف سيسو نتحتي سالساي ايد كند غولغول رايا كند زغونت وردا ناي تقراي سيتخونن مالتيني سنغافور مالت ساي شو عدت 121 سكوير كيلومتر حنت شحون يتملل حنت شحون يتملل سنغافور صفحاتها خمس زولكم شو عدت 121 حزبا خند فرق تقراي ولو تقراي 10 مليون تلنايو ناي سنغافور حمشت نطقله 6 خبابي مليون ابزا خند سيسو غورغور رايات خون عدي 6 مليون حزبي ينبرو هافتهم GDP يوم 10 قلع عصفنا إثيوبيا باجتنا يتعدي 10 قلع عصفي نا إثيوبيا باجتها انت اي هافتا سنغافور انت لكم ورقي قالي زبهار ريسورس يبلا
نحنا يزلنا ناي توريزم مسحبون بعلم صرحو ارتفيشال زخونه تزي كوينو تفطراو زخونو مسحبات توريزم كم تግራይ ወይ ቶም ሰብ ሰራሕ ኮይኖም ውን ጥንታውያን ዝኾኑ መስሕባት ቱሪዝም የብላን እታ 12 ዕጽፍ ናይ ትግራይ ናይ ኢትዮጵያ ባጀት ዘለዋ ሲንጋፖር ኣብ ህዝባ ጥራሕ ዲፔንድ ትኸውን ሃፍታ ህዝባን ክእለቱን ወይ ፍልጠቱን ስኪሉን እዩ በቃ ኣብ ህዝቢ ኣብ ስኪል ናይት ህዝቢ ኢዲፔንድ ትኸውን ሰብ ኤክስፖርት ትገብር ባዕሰብ ሞያ ናይ ሲንጋፖር ደኳተረው ዝለው ኢንጂነርስ ናብዙ ዘለው ኢንዱስትሪያላይዝ ዝኾነት ሲቲ ስቴት ትበሃል ዓዲያ ሲንጋፖር ብጣዕሚ ውሕልል ዝኾነ መራራሓ ስለ ዘለዋ እዩ ሃፍቲ እውን ኣይኮነን ዋይ ኔሽንስ ፌል ዝብል መጽሓፍ ደጋጊምኩም አንብቦ ሃፍቲ ስለ ዘለዋ ሪሶርስ ስለ ዘለዋ ዓዲ ኣይተዓብን እቲ ምሕደራ ከመይ እዩ ነቲ ዘሎ ሃፍቲ ኤክስፕሎይት ዝገብሮ መውፂን ህዝቢ ናብ ህዝቢ ተጠቃምነት ዘውዕለ እዩ እስራኤል እውን ሙሳድ ይከኣል እዩ ክንዲ ፍርቂ ትግራይ እያ ትኾን ብበዝሒ ህዝባ ይኹን ብሰፍሓት መሬት 14 ስኩዌር ኪሎ ሜትር እያ 14,000 ስኩዌር ኪሎ ሜትር እያ ፍርቂ ትግራይ እንደውም ካብ ፍርቂ ትግራይ ትንእስ እያ በዝሒ ህዝባ እውን ከምኡ እዩ ዋላ ክንዲ ናይ ትግራይ እንተልና በዝሒ ህዝቢ ሪሶርስ ንሕና ንበልጽ ቲኣ ትበሃል ነዳዲ የብላ ወርቂ የብላ ኣበይ ኮይና ኢና ንሰግእ ዘለና ዝብል ንእሽትላን መፍትሒ እንተኾነ ኢለ ንሕና ከም ትግራይ ከም ተጋሩ እኹል ሃፍቲ ኣለና እኹል ስፍሓት መሬት ኣለና እንተኾነት ነባር ጥንታዊ መሬት ናይ ምለስ ተዘይኮነ ታዘላ እውን እኽልቲ እያ እኹል ሃፍቲ እኹል መሬት እኹል በዝሒ ህዝቢ እሞ ከዓ ጅግና ጠንካራ ህዝቢ ሰሪሑ ዝበልዕ ሰሪሑ ዓዲ ዘቕንዕ ንኻሊእ እውን ዝተርፍ ጅግና ሰራዊት ዓለም ዝቀየረ ዓለም ዝመስከረሉ ንኢትዮጵያ ዝቀየረ ሕልና ዝወነኑ መራሕቲ ዘለዋ ሕዘብ ዕንክሊል ኣቲኻ ኣብቲ ዕንክሊል ኣብቲ ዓንኬል እንተ ኣቲኻ ክዘውር ከሎ ዕንክሊል መባልካ ይተርፈካ ካብቲ ዓንኬል ልውፃእ ሃገርነትና ንኣውጅ እየ ዝብላነ መንግስትና ንምለስ ብደገ ዘሎ ክእምን ዝኽእል ሃገራት እንዳእመነ ምስ መንግስቱ እንዳተናበበ ክሰርሕ ምግባር እዩ كما أنت زي جيرنا ناتو قرمه منا ناتو بلعنا خنبر أو كينات كنبر مبر إذا عد زيئة نتقراي كينات كان مخفات سلم كتب لي عين لكم تحسبون تقونكم تقاقيهم الله عدكم تبلع لكم يزولكم زي أغبل سلازي أود دور ردائد كابت مكخ ودور رداون نقحمو عد خان هزب خان الحين هزب تقراي ون نقحلو تغنتاتهم ونحنا نغقلينا نخونينا حاقرنا تنمى كاب مانم نلعلي معبلت زخونة عدي كن مسرت نغرينا تفطرون عدي لنا أيو تهزبون تنكر راي إذا أنت زي تحاسبه تزمت زلق قدمي لزول زنورك تدالينا عينا خن وقعكم عينا خن ولينا إرتراون كن بلعينا زبل أفتنا يمبلع أنت تأتيو حيا المعنى زخونة قينات زخون تبي أبوش تاون كتبارع كت غليه كم يجر كازبل كن محسابي اللي يخل دليه زي لغف الله يكمي ددبيت نفالتكم ددبيت نحجزكم قوم صانحتكم نتصوعه نلوم زنبر النازي مثل نيرو ببزل لهم سلام كون لكم سلام العوات المسجنا هزبنا اخوان تمنيتايو تقراي تعو على اللي يولدكي على